سڪندر بادشاهه جو هتو اهو روس زمين جو بادشاهه هتو. اهي اهڙا اهڙا ظلم ڪريان ته اهي هڪ ڏينهن بيٺڪ بلايان ته اجلاس ڪيان ته مين جهڙو ڪوئي بادشاهه آهي تڏهن ماڻهو ڪيان ته تنهن جهڙا انيڪ بادشاهه آهن تو ڀائي ڪيان ته ڪئين توکي اوهان وٽ گاڏي محل ماڙي بنگلا هر چيز سونو دنيا وٽ پيو آهي جي دنيا وٽ سون نه هئي اوهان وٽ هئي تو اوهين سڀ کان وڏا آهو. تڏهن اهي ڪي ڪريان ته فوج نه منگائي گهر گهر ئي آپريشن ڪريان ته ڪن سڀ جيڪو هي سي سون دنيا رو لٽي آڻي خزاني ۾ رکو. سڀ فوج گئي گهر گهر ئي تلاشي لي آڻي خزاني ۾ سون ناکيندي. وڙي ٻسرو بيٺڪ بلائي ڪن ڀائي اڃا ڪهڙي گهر ۾ هي توکي هي ڪهڙي گهر ۾ ڪو آهي. تڏهن سڪندر بادشاهه اعلان ڪريان ته ڪيان ته ڀائي ڪهڙي گهر ۾ هيڪ رتي سونو هئي تو اهي نه هون مان ئي ڏڪري پرڻائيس. تڏهن هيڪ ماڻهو هتو اهو گيو اهي رو ڪو دوست هتو مري گيو ته اهي رو ڏند هتو سوني رو اهو گيو ته راز رو قبرستان ۾ قبر کوٽي لياڻي آڻيو بادشاهه ڏنا ڪيان ته اي ليو هيڪ رتي سونو اوهان ئي ڏڪري مين سان پرڻايو ڪيان ته ڪا ليو سچي ڪر. آپري فوج نه منگائيندي ڪين اي ڪا ليئي سونو ڪين ايئن اسان ڪٽي ڪٽي ايئر جسيري چمڙي اتاري ٿي اي تون لي ڪا آيو آهين تڏهن ڪين ڪهو تو سچ بولان ڪهو تو ڪوڙ بولان توکي بابا سچ سنا توکي ته هون مانجو هڪ دوست هتو اهو مري گيو ته اهو ڏند هتو سونهرو هون قبر کوٽي سونهرو ڏند ليايو ڪي بادشاهه شرط رکيائين ڪنهن ڏڪري هون پرڻائيس ڪوئي هيڪ رتي سونو ليائي تڏهن بادشاهه ڏڪري پرڻائيندي اڌ راڄ به اناندي تڏهن سڪندر بادشاهه ڪين مين جهڙو ظالم بادشاهه ڪني هئي جيڪو مين ماڻهو وارا ايڏا مجبور ڪريا جيڪو قبر کوٽائڻ تي تڏهن اهي هڪ نصيحت ڪري گيو آپري ڇوڪرانا ڪين هون مري جائون مانجا هٿ کڦڻ کان ٻاهر ڇڏيا. تڏهن اهي ٽائيم تي شاعر هڪ شعر ڪهي ٿو. ڪه اجڙ گئي او باغ جس ڪي لاکون مالي ٿي، سڪندر جيسي چلي گئي تو دونون هاٿ خالي ٿي. ڪه ڪيا لي آئي ٿي ڪيا لي جائو گي، دو دن ڪي زندگي دو دن ڪي ميلي. واه رام لال راهي واه واه. ڪه ستا اٿي جاڳ ننڍن ڪجي ايتري. پوء سلطاني سهاڳ جو ننڍون ڪندي ئي رهيا. ڪي اڄ پڻ هن اوطاقن ۾ طالب پيا توارين، آديسي اٿي هليا ويا، مڙهيون منهن مارين، جي کي جيارين سي آديسي اٿي هليا ويا. واهه واڙي واڙي راهي واهه واڙي. جيڪي ڀلارا ڀلا پرين توکي ائين نه مناسب هو، لاهي نينهن چريو چت ڪري پوء پاڻ ڪڍي وئين پوء. واهه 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 واهه. پڇي ڪي ماڻهو سڀ نه سهڻا، پکي سڀ نه هنج، پر ڪنهن ڪنهن ماڻهو ۾ اچي بوء باهه جي، او دولت جهڙا ماڻهو. آڙي رائي وا آڙي رائي وا اڃا ياد آهين نه؟ ها ها ياد آهن، جام ياد. ها سڻاو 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 سنگت اوهان گهڻي چيو وئي. ها ها. پڇي ڪي اري يار ياد ته آهن.